بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد النبي الأمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته أحبتي في الله أولاً أرحب بكم مع سلسلة حول الأنبياء عليهم الصلاة والسلام كما تذكرون في لقائنا الماضي فقد تحدثنا أن الله سبحانه وتعالى أمر الملائكة وإبليس أن يسجدوا لآدم عليه السلام حيث قال الله عز وجل فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين طيب እንግዲህ ኢንሻአላህ ውድና የተከበራችሁ ወንድምህቶች ዛሬ የምንገኝበት የትምህርት ፕሮግራም የነቢያቶችንና የህዝቦቻቸውን ታሪክ ከቁርአንና ከሐዲስ በመረዳት የምናጠናበት የምንማማርበት የትምህርት ፕሮግራም ላይ ነው ያለነው። ሁላችሁም እንደምታስታውሱት ባለፈው ደርሳችን ላይ አላህ Subhanahu Wa Ta'ala መላእክቶችን በሙሉ እንዲሁም ኢብሊስንም ጭምር ተዛዛዟል። ምን አለ? فإذا سويته ونفخت فيه من روحي የአደምን ወይንም ያባታችንን አደም ቅርጻቸውንና ሸክላቸውን ባስተካከልኩ ጊዜና እንዲሁም ደግሞ እኔ ከፈጠርኳት ሩህ በዘራሁበት ጊዜ فقعوا له ساجدين የማክበርን ስጁድ ውረዱ ብሎ ትእዛዝ አዟል። ይህ ማለት ምንድነው? بمعنى أنه إذا نفخ فيه الروح وصار حيا روح تزرتوبت هيوتي اللو أكال بهونا جزي أسجدوا جميعا هلاتهم سجود وردوا يميل تزازنو انقريه إن شاء الله يزاري ودرساتين يميهونو يأبتاتين أدم عليه السلام يروح الزرار نفخ الروح نيتاننا ትዛዙን የመቀበላቸውን ሂደት በሰፊው እንመለከታለን ኢንሻአላህ። ልብ ብላችሁ ተከታተሉ። كما جاء في الحديث عن أبي هريرة رضي الله عنه وأرضاه يقول النبي صلى الله عليه وسلم إن الله خلق آدم من تراب. أبو هريرة باورت حديث نبي عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى أبتاچن آدمن كأفر فتر إلنا عليه الصلاة والسلام حديث رزم ملال بحديث مهكلي ثم نفخ الله فيه من روحه فكان أول ما جرى فيه الروح بصره وخياشمه فعطس. نبي عليه الصلاة والسلام عندم يسردون بزي حديثات شو يروح الزرارون هنيتا ويم نفخ الروح يمي بالون أسكم توتال كحديث عندم من الردو فبدأت الروح من رأسه እንግዲህ የሩህ አዘራሩ ሁኔታ ከራሳቸው በኩል ነው፣ ከላይ በኩል ነው ሩህ የተዘራባቸው የአባታችን አደም አለይሂ ሰላም። فبدأت الروح من رأسه روح መግባት ከራሳቸው ጀመረች። فلما وصلت الروح إلى عينيه روح ልክ አይናቸው ጋር ስትደርስ فنظر إلى ثمار الجنة አይናቸው መንቀሳቀስ ጀመረች፣ ስራዋን ጀመረች ማለት ነው። ቀጥታ ወዴት ነው የተመለከቱት? አባታችን አደም አለይሂ ሰላም إلى ثمار الجنة ወደ ጀነት ፍሬዎች ነው። تعجب ما هذا الثمار
በጣም ተገረሙ መመልከትም ያዙ ما هذا الثمار ምንድነው ይሄ እንግዲህ የጀነትን ፍሬ ማለታቸው ነው የሚያውቁት ነገር የለም فلما وصلت الروح الى انفه هكذا في الحديث بحديث እንደመጣው ሩሃቸው አፍንጫቸው ጋር ስትደርስ እንግዲህ احبتي في الله تفصيل عجيب በጣም ليت ተደርጎ ነው የተቀመጠው حتى نفهم جيدا በትክክል እንድንረዳና እንዲገባን ዘንድ بداية خلقنا يفتاتراችን ሁኔታ ከመጀመሪያው ጀምሮ በትክክል እንድንረዳው ተፍሲል ተደርጎ ተለያይቶ በያን ተደርጎ ነው የተቀመጠው فلما وصلت الروح الى انفه ودافنጫቸው روح በደረሰች ጊዜ يقول النبي صلى الله عليه وسلم فعطس أنتسوا إلى النبي عليه الصلاة والسلام أبتاتشن أدمن فقال الله سبحانه وتعالى يرحمك ربك الله سبحانه وتعالى من على تشو جيتاه يزن الله يجيتاه زنت بانت لا يورد ينور على تشو ربنا جل وعلا يعلمنا السنة من البداية الله سبحانه وتعالى እንግዲህ ከመጀመሪያው ጀምሮ እያስተማረን ነው እንዲሁም ደግሞ በአባታችን አደም ላይ ገና ሩሃቸው ተስተካክላ በሙሉ ሰውነታቸው ሳትገባ በፊት እዝነቱን ረህመቱን አወረደባቸው ማለት ነው انظروا أحبتي في الله جعله الله سبحانه وتعالى أن يعطس حتى ينزل الله الرحمة እንግዲህ እሱ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያነጥሱ አደረጋቸውና ረህመቱንም አወረደባቸው ማለት ነው በሳቸው ላይ قبل أن تدخل روحه إلى كل جسده በሙሉ ሰውነታቸው ሩህ ሳትገባ በፊት የአላህ እዝነት ቀደመ ማለት ነው على أبينا آدم عليه السلام فلما وصلت الروح إلى جوفه لك وداتشو غا ستدرس روح بدأت شهوة الطعام يمقب فلاقوتنا كجالوت جمرة اشتهى من ثمار الجنة كجنة فريوش فلقوا أبتاتشن آدم عليه السلام فأراد أن يتحرك يريد يلتقط الثمار من كساكس كجلوا من لا وسفلقوا لمن دنو يجنة فري لمكتف لمتكم مالتنو لكن لم تبعث فيه الروح فلم يستطيع أن يتحرك ملو روحاتشو بسونتاتشو والسلال درسج من كساكس الشالوم يقول النبي صلى الله عليه وسلم عجلان يسولج تشكلانو يتشكلا للالو النبي عليه الصلاة والسلام خلق الإنسان من عجل قدي يسولج تشكلا هنون يتفترو مستعجل በጣም ይቸኩላል እንደምታዩት እንግዲህ ما يفكر وما ينظر وما يتأمل ሁላችንንም እንደምታስቡትና እንደምታስታውሱት የሆነ ነገር ለመስራት ስናስብ ቆም ብለን አናስብም አናስተነትንም አናስታውስም ወይንም ተአሙል ተፈኩር አናደርግም ቀጥታ ያሰብነውን ነገር ለመፈጸም ብቻ ነው የምንቸኩለው ይህ እንግዲህ ያፈጣጠራችን ሂደትና ሁኔታ ነው ከጅምሩ ሲታይ ማለት ነው فلما نفخ فيه الروح بأكمله وصار حيا እንግዲህ ሩህ ተስተካክሎ በአባታችን አደም ውስጥ ስትገባ ወይንም የገባች ጊዜ وصار حيا ሙሉ ህይወቱ በሙሉ ሲንቀሳቀስና ህይወት ያለው አካል የሆነ ጊዜ ሱብሃንአላህ سجد الملائكة كلهم أجمعون የዚህ እንግዲህ መላእክቶች በሙሉ ስጁድ ወረዱ ትልቅ መሽሀዱን عظيم በጣም ከባድ ክስተት ነው
سجد الملائكة كلهم أجمعون ሁሉም መላእክቶች ሱጁድ ወረዱ የአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ነውና لا يعلم عدد الملائكة إلا الله سبحانه وتعالى እንግዲህ ሁላችሁም እንደምታስቡት የመላእክቶችን ቁጥር ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ማንም አካል የሚያውቅ የለም مشهد عظيم ትልቅ ክስተት ነው من أعظم مشاهد الخلق እንግዲህ ፍጡራን ከተፈጠሩ ጊዜ ጀምሮ ትልቅ ክስተት የሚባለው ወይንም منذ خلق آدم إلى قيام الساعة አባታችን አደም ከተፈጠሩ ጊዜ ጀምሮ ቂያማ እስከሚቆም ድረስ ትልቅ እና ከባድ ክስተት ተብሎ ከሚታሰበው ዋናው ነገር ያጠቃላይ የመላእክቶች ሱጁድ ነው وما يعلم جنود ربك إلا هو يا الله سبحانه وتعالى سراويت የሚያውቅ ማንም አካል የለም እሱ ብቻ ቢሆን እንጂ መላእክት በላይን በሚሊዮን በቢሊዮን አይታወቅም ላኪን ከዚህ ከግዙፍ ቁጥር ጋር ሁሉም መላእክታ በሰማይ ውስጥ ያለው ለአባታችን አደም ለማክበር ሲል በአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ሱጁድ ወረደ سبحان الله تكريما لأبينا آدم أبتاچن آدمن لماكبر تكريما للبشر وتكريما لنا يسول جوچن لمالاكنا كف لمادرك عندهم بتزواواري إنيان لمالاك مالتنا طيب والملائكة كلهم أجمعون سجد الملائكة كلهم أجمعون كلهم ملائكة سجود وردوال ولم يبق واقف بأمر الله عز وجل عند ملائكة يقوم يلم بالله تزاز كلهم سجود ورد بهون انجي هذا السجود أحبتي في الله قديه يسجود يماكبر سجود نو يعبادة سجود أيدلم يعبادة سجود لما نما يبقام لكن ይሄ سجود التكريم የሚባለው የማክበር سجود كان جائزا في أديان السابق ባለፉት ነብያቶች ሃይማኖት ላይ ዲን ላይ የሚፈቀድም ነበር في الأنبياء السابقين ባለፉት ነብያቶች ሃይማኖት ማለት ነው يعني في قصة يوسف عليه السلام እንግዲህ ትንሽ ለማስረጃ ያክል የነብዩ ዩሱፍን عليه السلام هنيتا باچرو تكسنا الفالهن لكن في المستقبل إن شاء الله سنتحدث بالتوسع في وقته كتاي برنامجاتችን ላይ إن شاء الله ወደፊት ስንደርስበት ስለ ነብዩ ዩሱፍ አጠቃላይ የህይወታቸው ታሪክና ህዝቦቻቸውንም ጭምር እናጠናለን ብዙ ትምህርትም እናገኛለን إن شاء الله أهون إن شاء الله من دنيا منايو لما جاء أبوه وأمه وإخوته من فلسطين إلى مصر نقريك فلسطين أجر ودا مصر يا نبي يوسف أباتاتشو إناتاتشونا عندهم وندموتشاتشو بمتو جزي يالون هنيتا باتشرونا نسالن ورفع أبويه على العرش وخروا له سجدا إلى الله سبحانه وتعالى يا نبي يوسف أباتاتشو ناتاتشو ناوندماتشو بمتو جزي مصر بقبو جزي وخروا له سجدا لا يوسف تكريما له سلم أكبرنا لما لاكسلو سجود وردوا إلى الله سبحانه وتعالى ከዚህ እንግዲህ የምንማረው ባለፉት ነብያቶች ጊዜ የማክበር سجود እንደሚፈቀድ ነው لكن في دين نبينا محمد صلى الله عليه وسلم نبياتችን ከተላኩ በኋላ هذا السجود ይሄ سجود ማለት ነው فصار حراما ክልክል ተደርጓል ለማንኛውም አካል سجود ልንወርድ አይበቃም أما في ديننا حتى سجود التكريم يماكبر انكوا سجود
ተከልክለናል ማለት ነው። እንግዲህ ስጁድ ለአላሁ ስብሓነሁ ወተዓላ ሊላሂ ረቢል ዓለሚን ወሕደሁ ላ ሸሪከ ለህ ለሱ ለአንዱ ጌታችን ብቻ ነው ስጁድ የሚፈቀደው፣ ለማንም አይፈቀድም ማለት ነው። አላ ኩሊ ሐል ቅድም እንደተከስነው ሰጀደል መላኢከቱ ኩሉሁም አጅመዑን ሁሉም መላኢኮች ለአባታችን አደም ክብር ስጁድ ወረዱ። مع كثرتهم كبزاتቸው ጋር طاعة لأمر الله عز وجل يا الله سبحانه وتعالى تزاز لما أكبرنا لما فسم سيلو. أحبتي في الله تصوروا وتخيلوا هذا المشهد اسكي قم بلاچو حسبوت ملائكوች ቁጥራቸው ብዛቱ የሚታወቅ አይደለም ሁሉም ስጁድ ወረዱ ትልቅ ክስተት ነው በታሪክ ላይ ትልቅ ክስተት ተብሎ የሚጠቀሰው የመላእክቶች አጠቃላይ ለአባታችን አደም ስጁድ መውረድ ነው እንግዲህ ኢንሻአላህ ولم يبقى واقف ብለናል አንድም አካል ከመላእክታ የቆመ የለም ይህንን ክስተት አቡና አደም واقف ينظر هذا المشهد አባታችን አደም ገና ከጅምሩ ህይወት እንደተዘራባቸው ቆም ብለው ይከታተላሉ ይህን ትልቅ ክስተት طيب لم يبقى حتى من كبار الملائكة تلالا كميبالو ملائكوች የቀረ የለም حتى جبريل عليه السلام جبريل እንኳን ቢሆን ማን ነው የቀረው እንግዲህ ማን ነው ይህን ስጁድ ያልተሳተፈ ولم يبقى واقف إلا إبليس سكر إبليس ብቻ ሲቀር ሁሉም መላእክት ስጁድ ወርዷል وهو الوحيد عصى ربه ብቻውን የቀረው ኢብሊስ ነው ጌታውን በመወንጀል فكان أول معصية في السماء እንግዲህ ሰማይ ላይ የመጀመሪያ ወንጀል ሲፈጸም በኢብሊስ ነው የፈጸመው ይህን ጊዜ ኢብሊስ ስጁድ አልወርድም ብሎ ዋቂፍ ብቻውን ሲቆም فناداه الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى طراو من قالوا ما منعك أن تسجد إذ أمرتك إبليس من كلكله بعززكو جزي سجود كمورد من نو يكلكله قالوا فرد إبليس ملس ستة ملسو جن يمياسدست አይደለም من قال قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين لا الله سبحانه وتعالى ملس ستة قال أنا خير منه أنا يكسو يبلتكنين على خلقتني من نار كساتنا يفتركين أنين وخلقته من طين السندمو كتشكا نو يفتركو سلزي ساتنا تشكا عندنا تادلم أني بلتالهن لسو يماكبر سجودن الوردم على بليل آية الله من إلال الله سبحانه وتعالى سنقرن على لسانه لم أكن لأسجد لبشر خلقته من طين كتكا لفتركو لبشر لسولج وينم بشر مالت سو مالت كتكا لفتركو فطور يمسجد أيدا لهم على إبليس لعنة الله عليه እንግዲህ እንደምታዩት ተከቡር ነው ኩራት ነው እኔ በልጣለሁ ነው انا خير منه እኔ የበለጥኩ ነኝ اي انا افضل منه እኔ ከሱ ላቅ ያልኩ ነኝ አለ ولذلك قال علماءዎቻችን ምን ይላሉ حفظهم الله ورحمة الله عليهم أجمعين من أعظم المعاصي تلالا كميبال وانجل واننيونا كاندنيو قضية الكبر يكرات قدينو إلالو علماءዎቻችን نبيهم عليه الصلاة والسلام في الحديث من إلالو لا
لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر نبي عليه الصلاة والسلام من قالوا جنة بفسهم أي قبام من كان في قلبه مثقال ذرة بلبو وسط بقلبو وسط يقوم منزر فريق أدر ككرات يلو من يوم أكل جنة أي قبام مالو نبي عليه الصلاة والسلام قدي أحبتي في الله قصص الأنبياء سنمار وده وتاتشن نعم مامتات يمتبك بن بزو نقروت شالو وكذلك في زماننا بزمناتشن اندم التوقود أنا من قبيلة كذا ومن سلالة كذا أنيك كلي قسانين أنيك كلي زرنين بلو أني أبلت الله يمي الأكل يا شيطان اندرشا يكفلال شيطان عندن درشا يزال مالتنو كرات يمجمريا وانجل نو بشيطان يتفسمو لنتنكك أو يقبل اللهم سبحانه وتعالى من النال فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى فلا تزكوا أنفسكم راساتشون نساء أتدرقوا أني بلاينين أني الله نفر الله أتبلو هو أعلم بمن اتقى السنو الله سبحانه وتعالى بتشنيو جيتا السن يمي فروتن يميو قويلا እንግዲህ ከኛ የሚጠበቀው ምንድነው ታዲያ ሐቅ ላይ መሆናችንን ብቻ ማረጋገጥ ነው ትክክለኛ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም የመጡበት መንገድ ላይ ነን ወይ ሱሐቦች የመጡበት መንገድ ላይ ነን ወይ ታቢዖቹ ሰለፎቹ የመጡበት መንገድ ላይ ነን ወይ የሚለውን አቂዳችንን ማረጋገጥና ማስተካከል ነው አለበለዛ እኔ በልጣለሁ ብሎ ማሰብና በጣም ተከቡር ማድረግ የሸይጣንን ድርሻ መውሰድ ነው የሚሆነው ወልዒያዱ ቢላህ በአላህ Subhanahu Wa Ta'ala እንጠበቃለን ማለት ነው طيب على كل حال እንግዲህ عصى ابليس ربه ابليس ጌታውን ወነጀለ የክብር ስጁድ ለአባታችን አደም አልወርድም አለ ተከራከረም ይቅርታም አልጠየቀ فأصر على المعصية بسراو مدفو وانجل لاي چكالة بزاو لاي سألنا مالتنا እንግዲህ ኩራትና ክብር ለአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው بصفاته العليا واسمائه الحسنى الله Subhanahu Wa Ta'ala በስሞቹና በተላላቅ ባህሪያቶቹ ሊኮራ የሚገባው እሱ ብቻ ነው በቁርአኑ እንደሚያስተምረን ወለሁል ኪብሪያኡ في السماوات والارض በሰማይ በመሬት ትልቅ ኩራትና ክብሪያ የሚገባው الله سبحانه وتعالى ብቻ ነው اما المخلوق فكيف يتكبر እንግዲህ ፍጡር እንዴት አርጎ ኩራት ይሰማዋል አፈጣጣራችንን ልብ ብለን እየተከታተልን እያወቅ ነው ማለት ነው على كل حال فتكبر إبليس ورفض أمر الله عز وجل يا الله سبحانه وتعالى تزاز خلف أمس وناقش وجادل يبتشالك على بكاهم تكراكرم ملس ستم يزهن جزي غضب الله عز وجل الله سبحانه وتعالى تكتبت فأنزل عليه اللعنة رقماننا وردبت وأمر بخروجه من الجنة كجنة اندي وتأم عززوا مالتنا من إلى الله سبحانه وتعالى في سورة الأعراف بقرآن لي قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين እንግዲህ አመጽ ካደረክ ትዛዜን አልቀበልም ካልክ ውጣ ከጀነት አለው فما يكون لك أن تتكبر فيها በዚህ በጀነት ውስጥ ልትኩራራባትና የአላህን ትዛዝ ልታምጽ አይገባም فاخرج إنك من الصاغرين أنت كتناناشنا كتواردت أكالوچنا وطا كجنة አለው ማለት ነው سبحان الله تلك قطعت ነው የቀጣው لكن أحبتي في الله الله سبحانه وتعالى بحلمه ችሎታው ከባድ ስለሆነ ነው አለበለዛ
بكلمته كن بملو نققرو بتشا يستطيع أن يفنيه لك تزازن سيخالف الناس يامز ليات أفاو يشل نبر أتك على لياود مو يشل نبر چلوتاو كبر نو يا الله سبحانه وتعالى تلك نو قطعت جن تلك ان قطعت قطاو يزهن غزي ابليس كجنة سيبارر يا الله قطا سيوردبت عند ጥያቄ ጠየቀ ምን አለ قال انظرني الى يوم يبعثون እስከሚቀሰቀሱበት ጊዜ ጌታዬ ሆይ አቆየኝ አለው قال انك من المنظرين الله سبحانه وتعالى ፍላጎቱን ተቀበለውና ከሚቆዩት ትሆናለህ ባይሆን እስከሚቀሰቀሱ አይደለም الى يوم الى وقت معلوم እስከታወቀ ጊዜ ድረስ ነው ይህ ሰማይ መሬት እስከሚፈርስበት ጊዜ ድረስ ትቆያለህ አለው ተቀበለው ፍላጎቱን እንግዲህ እዚህን ጊዜ ኢብሊስ ለዕነቱላሂ ዐለይህ ከዛኑ ጊዜ ጀምሮ ጥላቱነቱን አወጀ አህበቲ ፊላህ ትልቁና ቀንደኛው ጥላታችን ነው ምን አለ በቁርአን ላይ ተጠቅሷል قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ጌታዬ ሆይ አለ አሁን እኔን በዚህ መልኩ እንዳዋረድከኝ ከፈተና እንደወድቅ እንዳደረከኝ ሁሉ لأقعدن لهم صراطك المستقيم ያባታችን አደምን ዙርያዎች እሱንም ጭምር ቀጥተኛው መንገድ ላይ ሐቅ ጎዳና ላይ ቁጭ ብዬ ጠብቃቸዋለሁ አለ እንግዲህ ከሐቁ ጎዳና ወደ ኋላ ዘንበል እንዲሉና ሐቁን መንገድ እንዳይከተሉ ቁጭ ብዬ ጠብቃለሁ አደርጋቸዋለሁ ይላል ይሄ ብቻ አይደለም አህበቲ ፊላህ አያቱ ይቀጥላል ቁርአኑ ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين تملكتوا يتلاتنتو كفات كمجمروا جمرو ثم لآتينهم كأمت أتشوالله على اتبابك أتشوالله بين أيديهم كفل لفتاتشوهنيه سبحان الله ومن خلفهم كوالاتشوم بمهون وعن أيمانهم ككن يقولناتشوم بممتات وعن شمائلهم كقرا قولناتشوم بممتات ቁጭ በማለት ከሐቁ ጎዳና እንዲጠሙ ለማድረግ ጥረቴን እቀጥላለሁ ብሎ ቃሉን አስተላለፈ ምንድነው ዓላማው ቁጭ ብሎ የሚጠባበቀን ለምንድነው ولا تجد اكثرهم شاكرين አብዛኞቻቸውን አንተን ሲያመሰግኑና አንተን ሲገኙ አታገኛቸውም ይላል ቀጥታ ሙባሽር الله سبحانه وتعالى حوار ያደረገ ነው አብዛኞቻቸውን ሲያመሰግኑ አታገኛቸውም ዓላማ የሚሄው ነው አለ الله سبحانه وتعالى ከባድ ነው ምን አለ الله قال اخرج منها مذءوما مدحورا ውጣ ከጀነት የተረገምክና የተዋረድክ የተወቀስክ ሆነህ ውጣ አለ الله سبحانه وتعالى لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين أنتنم راسهن أنتنم يتكتلك أنون من قرتتو ودانت يتزنبلنم جمر جهنم أمولا لهن بمالت هلاتشهنم آيات أدم الله سبحانه وتعالى كبر قدينه እንግዲህ أعلن إبليس العداوة ከመጀመሪያ ጀምሮ ኢብሊስ ጥላትነቱን አውጇል በአባታችን አደም መንገድ ላይ በሐቁ ጎዳና ላይ ቁጭ ብሎ እንደሚያጠምም ዝቷል በዙርያቸውም ላይ እንደዚህ ከሚያመሰግኑና ሐቅን ከሚከተሉ ሆነው አታገኛቸውም ብለዋል ስለዚህ አህበቲ ፊላህ በጣም ጥንቃቄ የሚያስፈልገን ጉዳይ ነው ከባድ ነው የኢብሊስ ተንኮልና ጥላቻነት لكن أحبتي في الله أباتاتشن آدم جنا هيوت تزرباتشو جنا حي هنوال
ምንም ያደረጉት ነገር የለም ምን አድርገውት ነው ለመሆኑ የቀሙት ነገር አለ ወይንስ ሰድበውታል ወይንስ ምን ያደረጉት ነገር አለ ለም يفعل ابونا ادم ምንም ያደረጉት ነገር የለም ታዲያ ምንድነው እንደዚህ ሊሆንበት የቻለው ምክንያት بمكانته العظيمه ትልቅ ክብራቸውን ቀንቶ ሐስዶ ነው ቅድም እንደተነጋገርነው ሁሉም መላእክቶች አባታችንን አደምን ለማክበር በአላህ Subhanahu Wa Ta'ala ትእዛዝ ስጁድ ሲወርዱ ሲያይ ነው ሒስድ ነው ሲቀጥል ሁለተኛው ተከቡር ነው ኩራት ነው የአላህን ትእዛዝ ላለማክበር ነው ስለዚህ ምንድነው ምንማረው ከዚህ ታሪክ ላይ ሒስድ ምቀኝነት ትልቅና ዋና እኛን ሊያጠፋ የሚችል ወንጀል ነው መሐሰድ አይገባንም በመቀጠል ደግሞ ተከቡርም አያስፈልግም እኔ በልጣለሁ እኔ በላይ ነኝ በሁሉም ነገር ማለት የሸይጣንን ድርሻ መውሰድ ነው የሚሆነው على كل حال طرد ኢብሊስ ተባረረ ከአላህ ረህመት በመቀኝነትና በኩራት وبقي ابونا ادم አባታችን አደም ብቻቸውን ህይወት ያላቸው አካል ሆነው በጀነት ውስጥ ቀሩ እንግዲህ ياكلوا من ثمارها ከጀነት ፍሬዎች እየበሉ እየተጠቀሙ ويتمتعوا فيها ዘና ያሉ ጀነት ውስጥ መኖር ጀመሩ ይልበስ ልባሳቸውም የጀነት ልብስ ነው لا كما يقولون አንዳንድ አካሎች እንደሚሉት አይደለም ራቁታቸውን ሆነው ቀስ በቀስ ልብስ መልበስ ለመዱ የሚለው አነጋገር በዚህ ሁኔታ ላይ አይሰራም አባታችን አደም ይልቁንስ ራቁታቸውን ከመሆን የጀነት ልብስ መልበስ ነው የጀመሩት የጀነትን ፍሬ ነው መጠቀም የጀመሩት እና ኢንሻአላህ እንግዲህ በጣም እንዳይረዝም እዚህ ላይ እናቆመውና ቀጣይ ላይ በምን መልኩ አባታችን አደም አላህን ወነጀሉ እንዲሁም ደግሞ እናታችን ሐዋ እንዴት ነው ተፈጠሩ እንዴት አርጎ አላህ Subhanahu Wa Ta'ala ፈጠራቸው የሚለውን باذن الله سبحانه وتعالى في لقائنا القادم በሚቀጥለው ፕሮግራማችን ላይ እናያለን الله اعلى واعلم الله የበለጠ የሚያውቅ ጌታችን ነው እንግዲህ ኢንሻአላህ የተለመደው ዱዓችሁን አትርሱ በማለት الى لقائنا القادم استودعكم الله والسلام عليكم ورحمة الله وبركاته